اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم. خوب حسدید ہمیں یہ شما عزیزان خانوادے ہمیں شما خوب ہستان. خوش می گزارے. زندگی خوش گزارے. خوب. شباب فاطمہ سلام، شب شما بخیر. سلام آقا. وعلیکم السلام. شب شما بخیر. شب شما ہم بخیر. شب شما ہم بخیر انشاءاللہ. وقت خوبی و زندگی پربرکتی داشته باشید. شما هم همچنین. شما این روزها کجا بودی؟ من مریض بودم. شما این روزها یعنی ان دنوں میں. بله حسن. شما این روزها کجا بودی؟ من روزا مریض بودم آقا. خدا به شما شفا بده. ببین من این روزها مریض بودم. وعلیکم السلام. اسم شما این روزها کجا بودی؟ آپ ان دنوں کہاں تھی؟ آپ سب کے لیے کہہ رہا ہوں میں یہ کہ کیسے بولتے ہیں جیسے کئی دن سے کوئی نہیں ہو، یا تو پوچھتے ہیں شما این روزها کجا بودی. اگر کئی دن بعد اگر دکھائی دیا کوئی شما این روزها کجا بودی، ان دنوں آپ کہاں تھی. یا کبھی ہم پوچھتے ہیں آپ آج کل کہاں ہیں، شما این روزها کجا ہستی. شما این روزها کجا ہستی یعنی ان دنوں آپ کہاں تھی، ان دنوں آپ کہاں ہیں. من این روزها مریض بودم و الان در کلاس هستم و الان دارم درس میخوانم. متوجه شدید؟ همه شما متوجه شدید؟ بفرمایید. شباب فاطمه شام خوردی شما؟ من شام خوردم. خانواده شما خوب هستند؟ آنها خوبم. شما پس از غذا خوردن چیکار میکنی؟ من با غذا خوردن گفتگو بعد از غذا خوردن بگو مثلا من پیاده روی راه میروم، پیاده روی میکنم، ٹہلتی ہوں. استراحت میکنم. استراحت میکنم. خوب. شما چند شنبه بازار میروی؟ من جمعه بازار میروم. شما پنجشنبه ها چه کار میکنی؟ بله. شما پنجشنبه ها چه کار میکنی؟ پنجشنبه ها چه کار میکنی؟ شنبه برای زیارت در کربلا میروم. بله. شما چه کار میکنی؟ دیکھیں جب ایوری مثلا ہر ہفتے کسی ایک دن کا کوئی لگاتار کا کام ہو تو اس کا آگے ہاں لگا دیتے ہیں. شما پنجشنبه چه کار میکنی؟ آپ ہر تھرسڈے کو کیا کرتی ہیں؟ من پنجشنبه برای زیارت مثلا شبیه کربلا میروم. شبیه کربلا میروم. خیلی خوب. بعد از شما تحصیل فاطمه سلام. شما خوب هستی؟ وعلیکم السلام. ولی من خوبم. شما خوبی؟ منم خوب هستم. شب شما بخیر. شب شما هم بخیر. شما داری چی کار میکنی؟ بس شما صحبت میکنم. خانواده شما چه خبر؟ آنها خوبند. خانواده شما چه خبر؟ آنها خوب هستند. ممنون. شما بفرمایید شما بازار میروی؟ بلی من بازار میروم. با چه چیزی میروی؟ با تاکسی میروم. شما چند شنبه بازار میروی؟ من یک شنبه بازار میروم. شما معمولا چند شنبه بازار میروی یعنی معنی چی آپ میشه؟ عام طور سے عام طور کب بازار سے جاتے ہیں؟ معمولاً یعنی عام طور سے چند شنبه بازی میروی. آپ
آپ کس دن بازار جاتی ہیں؟ بفرمائش شما معمولاً چند شنبه بازار می روی؟ من معمولاً یک شنبه بازار می روم. تنها می روی یا با کسی می روی؟ با خواهر و مادرم می من روم. با خواهر و مادرم بازار می روم. خب شما بفرمایید شما پنجشنبه ها چه برنامه داری؟ بله من پنجشنبه ها مثلا مراسم عزاداری دارم یا مثلا من پنجشنبه ها بله تمرین سخنرانی میکنم یعنی مجلس کی پریکٹس کرتی ہوں یا من پنجشنبه ها مثلا تمرین نوح خوانی میکنم روزه خوانی نوح پڑھنے کی پریکٹس کرتی ہوں یا من پنجشنبه ها مثلا برای زیارت شبیه کربلا میروم یا من پنجشنبه ها به خانواده های به خانواده به خانه بستگانم میروم میں ہر جمعرات کو اپنی رشتہ داروں کے گھر جاتی ہوں. متوجہ شدید ہمیں شما آپ بھائی. دیکھیں اگر کسی ایک سے کوئی بات پوچھتا ہوں اور اسے بتاتا ہوں وہ اسے ایک کو نہیں بتا رہا ہوں میں سب کو بتا رہا ہوں. شما معمولاً چند شنبے بازار میں روی عموماً آپ کس دن بازار جاتی ہیں؟ من معمولاً ایک شنبے بازار میں رہوں. ضروری نہیں ہے کہ ہمیشہ اتوار کے دن جاؤں. معمولاً اکثر ایسا ہوتا ہے کہ میں سنڈے کو جاتی ہوں. سنڈے کو جاتی ہوں. بعضی اس کا مطلب یہ ہے کہ اس کے علاوہ کسی اور دن بھی کبھی کبھی چلی جاتی ہیں لیکن معمولاً بھائی. یک شنبه بازار می روم. خیلی خوب شما بفرمایید شما بله چند شنبه ها شما گوشت میخوری یا هر روز گوشت میخوری؟ بگو عموما معمولا من مثلا پنجشنبه ها من معمولا پنجشنبه ها مثلا گوشت میخورم. بله. شما رستوران هم میروی؟ چرا من رستوران می روم. شما چند شنبه ها مثلا شما رستوران می روی؟ بله من بعضی وقت ها رستوران می روم. شما آپ نے بولا نمی روی. نه من می روی شاید شما این دوست اشکالی نداره. شما رستوران نمی روی؟ چرا من رستوران بعضی وقت ها می روم. با چه کسی شما با چه کسانی رستوران می روی؟ با دوستم و خواهرم. با خواهر و دوستانم با خواهر و دوستانم مثلا من بله چیز رستوران می روم. شما بفرمایید شما برای تفریح نمی روی؟ چرا من برای تفریح می روم. معمولا چند شنبه شما برای تفریح می روی؟ معمولا شنبه یا یک شنبه. بله شنبه یک شنبه برای تفریح می روم. خیلی خوب بله. شما بفرمایید شما پس از نهار خوردن چه کار میکنی؟ بله پس از نهار خوردن شما چه کار میکنی؟ متوجه هستی بعد از نهار خوردن چه کار میکنی؟ پس از نهار خوردن شما چه کار میکنی؟ صدای من میرسه؟ بله. خیلی خوب مشکل اینترنتی داره. شما بفرمایید بعد از نهار خوردن پس از نهار خوردن چه کار میکنی؟ پس از نهار خوردن استراحت میکنم. بله استراحت من پس از نهار خوردن استراحت میکنم یا من پس از نهار خوردن با دوستان حرف میزنم صحبت میکنم زنگ تلفن میزنم و با آنها صحبت میکنم بله ان کو کال کرتی ہوں تلفن زدن نگاه کنید بنویسید تلفن زدن یعنی کال کرنا. تلفن زدن من پس از نهار خوردن به دوستانم تلفن میزنم و با آنها صحبت میکنم مثلا. خیلی خوب موفق باشید. آل زهرا سلام شما خوب هستی؟ خیلی خوب. آقای کاشف سلام شما خوب هستی؟ وعلیکم السلام الحمدلله من خوبم شما خوبی؟ منم خوب هستم ممنون. خانواده شما چه خبر؟ بله آنها خوبم. خانواده شما چطور است؟ آنها هم خوب هستن. شما داری چه کار میکنی؟ من دارم درس میخوانم. بله از درس ها راضی هستی؟ بله از درس ها راضی هستم. شما دانشگاه هم میروی؟
بله آقا دانشگاه میروی شما؟ کیا؟ دانشگاه میروی شما؟ بله ابھی داخلہ لے رہا ہوں. بله بگو من ثبت نام کردم. ثبت نام یعنی رجسٹریشن. رجسٹریشن. ثبت نام یعنی رجسٹریشن. من ثبت نام کردم. شما بفرمایید دانشگاه شما چند شنبه ها تعطیل است؟ دانشگاه من 2 روز تعطیل ہے. چند شنبه ها بگو شنبه و یک شنبه یا جمعه و یک شنبه ها. روز یکشنبه و دوشنبه تعطیل است. یک شنبه و دوشنبه تعطیل است. بله دانشگاه من یک شنبه و دوشنبه ها تعطیل است. شما بفرمایید شما معمولا چند شنبه بازار میروی؟ من روز جمعه بازار میں جاؤں. معمولا جمعه ها یعنی ہر جمعه ها. جب اگر ہر دن کی بات یعنی ہر ہفتے کی بات ہو تو اس میں ہاں لگاتے ہیں ہر جمعے کو. من معمولا جمعه ها بازار میروم. میں عموما جمعے کے دن بازار جاتا ہوں. شما تنها بازار میروی؟ بعد دوستان من بازار میں جاتا ہوں. بعد دوستانم بازار میروم. خیلی خوب. کائنات فاطمه سلام شما خوب هستی؟ بله سلام آقا. چه شد؟ من آقا من شما امروز خوبی؟ خوب نیستم. تحسین فاطمه چه شد؟ خوبی شما؟ امروز خوب نیستم. چه شد؟ بفرمایید چه شد؟ فاطمه تحسین لفظ شد. خب کائنات فاطمه شما داری چه کار میکنید؟ دارم جمله می نویسم. دارم جمله می نویسم. می-نویسم. از درس راضی هستی؟ بله خیلی راضی هستم. شما بفرمایید شما چند شنبه ها بازار می روی؟ من یک شنبه بازار می روم. شما 3 روز قبل کجا بودی؟ من 3 روز قبل در دانشگاه بودم. 3 روز قبل شما یعنی 3 روز قبل یعنی 3 دن پہلے آپ کہاں تھی؟ 3 روز قبل شما کجا بودی؟ کیونکہ گزرے ہوئے دن کی بات ہے قبل کی اس لیے بودی. اور اگر آئی 3 روز بعد شما کجا هستی؟ بفرمایید 3 روز قبل شما کجا بودی؟ شما فرمودی 3 روز قبل من دانشگاه بودم. 3 روز بعد شما کجا هستی؟ 3 روز بعد من خانه هستم. پدرم. مثلا خانه پدرم یا خانه عمویم یا خانه داییم هستم. خانه دایی یعنی ماموں کے گھر. ماموں کے گھر. بله خیلی خوب موفق. سبھی کے سلام. شما خوب هستی؟ وعلیکم السلام. بله منم خوبم. شما خوبی؟ من خوب هستم. شب شما بخیر. شب شما هم بخیر. شما داری چه کار میکنی؟ دارم درس میخوانم. شما پریروز کجا بودی؟ من پریروز در خانه بودم. بله. پس فردا کجا هستی؟ من پس فردا مراسم اعضا میزیام. مراسم اعضا هستم. خب شما بفرمایید شما بازار میروی؟ بله من بازار میروم. شما چند شنبه ها بازار میروی؟ من معمولا یک شنبه بازار میروم. شما با چه کسی بازار میروی؟ با مادرم بازار میروم. شما پس از بازار رفتن چه کار میکنی؟ من پس از بازار رفتن بله. استراحت میکنم. بازار میں جا کے آرام کرتی ہیں؟ یہ ٹھیک ہے. اس سے اچھے تو کوئی جواب ہی نہیں ہو سکتا. بازار میں آرام. پس از بازار رفتن بازار جانے کے بعد من پس از بازار رفتن چیزهای یا وسائل خانه را میخرم. بله. و من اگر ایسے کہتا میں شما پس از برگشتن از بازار شما برگشتن از بازار پس از برگشتن از بازار چه کار میکنی؟ شما
شما پس از برگشتن از بازار یا شما پس از برگشتن از بازار چیکار میکنی؟ آپ بازار سے پلٹنے کے بعد کیا کر شما پس از برگشتن از بازار چیکار میکنی؟ من پس از برگشتن از بازار استراحت میکنم. ولی شما پس از رفتن به بازار چیکار میکنی؟ بازار جانے کے بعد آپ کیا کرتے ہیں؟ بلے من پس از بازار رفتن مغازے ہارا ہڑدنگ کر دیتی ہوں، ہڑدنگ مچا دیتی ہوں. مثلا کیسے یہ نکالو وہ نکالو پھیلا کے ہمیں نہیں چاہیے. بلے ایسی کرتی ہیں عورتیں لڑکیاں اکثر ہوتی ہے. من پس از رفتن به بازار چیزها را انتخاب میکنم سپس میخرم. خیلی خوب. سکینه سلام، شما خوب هستی؟ سکینه خدا به شما شفا بده. دارو بخور. اگر شما حال شما خوب نیست استراحت بفرمایید. شما میتونی از کلاس بری اگر شما مشکلی داری، اشکالی ندارد. خیلی خوب. شما بفرمایید سکینه، شما داری چه کار میکنی؟ خدا به شما شفا بده انشاءالله. دارو بخور تحصیل فاطمه. بله. سکینه شما بفرمایید، شما کجا هستی؟ امروز شما کجا بودی؟ در کلاس بودم. من امروز کلاس بودم. خب شما بفرمایید دیروز کجا بودی؟ دیروز در خانه بودم. فردا شما کجا هستی؟ فردا من در خانه هستم یا من بازار می روم. شما خانه بستگان هم می روی؟ من خانه بستگان نمی روم. خانه بستگان نمی روم. بازار هم نمی روی؟ بازار هم نمی روی؟ خیلی خوب. شما پس وقتی شما بازار نمی روی، جب آپ بازار نہیں جاتی پس وسائل ضروری از کجا می خری؟ چطور می خری؟ آپ اپنی ضروری سامان کیسے خریدتی ہیں؟ مادرم برای من خریدم. مادرم برای من می خرد. مادرم برای من می خرد. خوب. سیدہ گبرانی سلام، شما خوبی؟ وعلیکم السلام. منم خوبم، شما خوبی؟ منم خوب هستم ممنون. خانواده شما چه خبر؟ آنها خوبان. خوش میگذره؟ بله زندگی خوش میگذره. شما داری چه کار میکنی؟ الان درس میخوانم. متوجه میشی درس؟ بله الان متوجه میشم. ما درس چندم میخوانیم؟ درس 11 میخوانم. شما چند شنبه ها بازار میروی؟ من یک شنبه بازار میروم. معمولا یک شنبه ها بازار می. عموما نارمل میں سنڈے کے دن جاتی ہوں. مثلا شما تنها بازار میروی؟ نه با همسرم بازار میروم. همسرم بازار میروم. موفق باشید انشاءالله. خوب. بقیه گل زهرا آل زهرا شما هستید؟ بله السلام علیکم آقا. علیکم السلام. شما داری چه کار میکنی؟ شما درس خواندی؟ بله درس خواندی شما؟ بله آقا. شما درس خواندی؟ بله. متوجه میشی شما درس؟ بله متوجه شدم. میشوم درس ها متوجه میشم. بخوانید انشالله موفق میشید. خوب. ما چه میخوانیم امشب میخوانیم چه میخوانیم؟ گل فروشی. گل فروشی میخوانیم. بله ما امشب گل فروشی میخوانیم. بخوانید نگاه کنید. بله آقا خانم. بله بخوانید. بله گل فروشی فلاور شاپ نزدیک خانه ما یک گل فروشی بزرگ است. ہمارے گھر کے نزدیک ایک بڑی فلاور شاپ ہے. در آن گل فروشی گلهای زیبا و رنگارنگ وجود دارد.
اس دکان میں خوبصورت اور کلرفل پھول موجود ہیں. مردم زیادی ہر مردم روز زیادی ہر روز بلی مردم زیادی ہر روز بھی ان گل فروشی میں آئند. زیادہ بہت سے لوگ ڈیلی اس پھول کی دکان پر آتے ہیں. وہ گل ہائی گناگون اور طرح طرح کے پھول مانند روز، یاس، لالے، نرگس، شقائق، مریم وغیرہ انتخاب میں کنند ومی خرند جیسے روز، یاس، لالے گلے نرگس لالے، گلے شقائق گلے نرگس، مریم گل وغیرہ بھی شقائق، خرن مریم وغیرہ انتخاب میکنن چوز کرتے ہیں اور اسے خریدتے ہیں. ومی خرن اور خریدتے ہیں. آنہا علاوہ بر خریدن گل برائے خانے ہائے شان بلی بھلے آنہا علاوہ بر خریدن گل وہ بلی پھول آغا خریدنے کے علاوہ برائے خانہ پھول ہائے خریدنے شان کے علاوہ بلی اپنے گھر کے لیے بے مناسبت ہے مختلف الگ مناسبت پر ریزن پر اوکیشنز پر اوکیزن پر بلی مانند روز روز مادر مادر، روز پدر، جشن تولد و ازدواج. یہ دستے گل زیبا و گل زیبا میخرن یہ و شاخے یا گل زیبا یہ دستے گل زیبا می خراندو ہدیے میدہ یعنی بلی الگ اوکیزنس پر خریدتے ہیں جیسے مدرس ڈے، فادرس ڈے، برتھ ڈے پارٹی، اینیورسری، شادی نہیں اینیورسری شادی پر نہیں شادی پارٹی. شادی بلی ان پر شادی ایک پر ٹہنی ایک ٹہنی ایک خوبصورت پھول یا کی پورا ٹہنی یا ایک بوکے پورا بگے می خریدتے خران ہیں خریدتے ہیں اور گفٹ دیتے ہیں. اور گفٹ کرتے ہیں. در جہان دنیا میں صدہا سینکڑوں پھول سینکڑوں پھول برنگ بارنگائے زیبا پہلے بھی فرمائیں برنگ زیبا وسم اسم ہائے گناگون میں یک دقیقے تحسین پاتے میں بخالی تحسین پاتے میں در جہان صدہا گل برنگ ہائے زیبا دنیا میں سینکڑوں قسم کے پھول در جہان دنیا میں آپ کی اسکرین نہیں آ رہی. کسی نے بخانی در بلاد جہان آئی بلے بخانی در جہان صدہا گل برنگ ہائے زیبا و عشق ہائے گوناگون وجود دارد. دنیا میں سینکڑوں رنگ کے پھول سینکڑوں قسم کے صدہا گل سینکڑوں پھول بارنگائے زیبا خوبصورت رنگوں والے و اسماء گناگون اور طرح طرح کے نام والے وجود دارد یعنی موجود ہیں. یکی از گل زیبا و خوشبو در ایران گل محمدی گل از ہے زیبا و خوشبو در ایران میں خوبصورت اور خوشبودار پھولوں میں سے ایک گل محمدی ہے. گل محمدی. ایک دقیقے کسی دیگر ہم SMS پر استاد معذرت اشکالی نہ دارد خیلی خوب بخانید شکریہ آغا. خیلی خوب کوئی اور پڑھے گا؟ بھلے کوئی اور پڑھے. آل زہرا شما بخانید آل زہرا هستن چه کسی میخوانه المین کالوانی شما بخوانید. بله بسم الله الرحمن الرحیم صفحه 145 صفحه از گل محمدی این صفحه بله 145 بله از گل محمدی گلاب و عطر درست می کنند. مردم از عطر برای عظیم معنی کنید لمبا پڑھ کے معنی کریں گے تو گڑبڑ ہو جائے گی. چھوٹا از گل محمدی گل و عطر درست می کنند. بله از گل محمدی گلاب و عطر درست می کنند. گل محمدی سے گل محمدی سے عطر گلاب بناتے ہیں اور
عطر بناتے ہیں، عطر گلاب اور بنا عطر بناتے ہیں. عطر مردم از عطر برائے خوشبو کردن بدن و لباس ہایشون. مردم از عطر برائے خوشبو کردن بدن و لباس ہایشون. لوگ عطر سے اپنے بدن اور اپنے کپڑوں کو خوشبو کرنے کے لیے، اور گلاب کو برائے خوشبو کردن غذا، گلاب سے کھانا خوشبو کرنے کے لیے، خوشبودار کرنے کے لیے. بخانید بستنی و شیرینی ہاں استفادے می کنند. یہ آئس کریم اور سویٹس وغیرہ بنانے کے لیے استفادہ یوز کرتے ہیں. بنانے کے لیے نہیں، ان کو خوشبو کرنے کے لیے. دیکھیے دو چیزیں ہیں، گل محمدی سے گلاب بناتے ہیں، گلاب جل اور عطر. گلاب جل اور عطر. عطر کا کیا کرتے ہیں؟ کپڑے اور بدن کو خوشبو لگانے کے لیے استعمال کرتے ہیں. اور گلاب جل سے کیا استفادہ کرتے ہیں؟ کھانا، آئس کریم، مٹھائیوں کو خوشبو کرنے کے لیے استفادہ کرتے ہیں، اس کو خوشبو کردن. خوشبو ترین گلاب ایران گلاب کمسر کاشان است. سب سے زیادہ خوشبو والا گلاب ایران میں گلاب کاشانی ہے. قمصر کاشان، گلاب قمصر کاشان. کاشان کا قمصر گلاب کاشان. ہاں، سب سے زیادہ خوشبو ایران کا، خوشبو ترین سب سے زیادہ خوشبو والا گلاب کون سا گلاب ہے؟ کاشان کا قمصر. گلاب قمصر ہے کہ ہر سال با این گلاب، ہر سال اس گلاب سے خانہ کعبہ را می شویند. خانہ کعبہ کو ہر سال اس گلاب سے خانہ کعبہ کو دھوتے ہیں. خانہ کعبہ کو بولیے دھوتے ہیں. خوب شما بخوانید، سبھی کے شما بخوانید. بلے. بسم اللہ الرحمن الرحیم. گل فروشی، فلاور شاپ. نزدیک خانہ ماں یہ گل فروشی بزرگ از ہمارے گھر کے نزدیک ایک بڑی فلاور شاپ ہے. درآن گل فروشی اس دکان میں گلہائے زیبا و رنگ رنگ وجود دارد. اس دکان میں خوبصورت اور رنگ برنگے پھول موجود ہے. مردم میں زیادی ہر روز بے ان گل فروشی می آیند و گلہائے گوناگون مانند روز، یاس، لالے، نرگس، شقائق مریم وغیرہ انتخاب میکنند و میخرند. بہت سے لوگ ہر روز اس دکان میں آتے ہیں اور الگ الگ قسم کے پھول جیسے روز، یاس، لالے، نرگس، شقائق مریم وغیرہ چوز کرتے ہیں اور خریدتے ہیں. آنہا علاوہ بر خریدنے گل برائے خانہ خواہشان وہ پھول خریدنے کے علاوہ اپنے گھر کے لیے وہ اپنے گھر کے لیے پھول خریدنے کے علاوہ بے مناسبت ہائے مختلف مانند روز مادر، روز پدر، جشن تولد و ازدواج یک شاخے یا یک دستے گل زیبا میخرند و ہدیے می دہند. الگ الگ اوکیجن جیسے مدرس ڈے، فادرس ڈے، برتھ ڈے پارٹی اور میرج فنکشن کے لیے ایک ٹہنی یا ایک بکیٹ خریدتے ہیں اور گفٹ دیتے ہیں. در جہان سدھا گل با رنگ ہائی زیبا و اسم ہائی گوناگون وجود دارد. دنیا میں سینکڑوں قسم کے پھول خوبصورت رنگوں والے موجود ہیں. رنگ برنگے طرح طرح کے ناموں والے طرح طرح کے ناموں والے پھول موجود ہیں. یکی از گل ہائی زیبا و خوشبو در ایران گل محمدی است. ایران میں خوبصورت اور خوشبودار پھول گل محمدی. پھولوں میں سے ایک خوبصورت اور خوشبودار پھولوں میں سے ایک گل محمدی ہے. سکینہ شما بخوانید از اینجا. از گل محمدی گلاب و عطر درست گل محمدی سے گلاب اور عطر بنائے جاتے ہیں. مردم عطر برائے خوشبو کردن بدن و لباس ہایشون. بہت لوگ عطر سے اپنے بدن کو خوشبو کرنے اور اپنے کپڑوں کو خوشبو کرنے کے لیے
از گلاب برائے خوشبو کرنے کا اور گلاب سے کھانا نکالنے کے لیے برتنی و شیرینی استفادے میں کنند اور آئس کریم اور سویٹ میں یوز کرتے ہیں. ہاں یعنی لوگ عطر سے اپنے یہ کپڑے ترین اور اپنے گلاب بدن کو خوشبو کرنے کے لیے اور گلاب سے آئس کریم کھانا اور مٹھائیوں کو کھانا مہکانے کے لیے آئس کریم خوشبودار کرنے کے سویٹ لیے وغیرہ استعمال بنا کرتے ہیں. بخانی خوشبو ترین گلاب ایران خوشبو ترین گلاب ایران گلابی کمسرے کا شان ہے. ایران کا سب سے زیادہ خوشبو خوشبودار ترین گلاب ایران میں کاشان کا گلاب قمصر ہے. کاشان کا کمسر ہے کہ ہر سال بائیں گلاب خانے کعبہ مصیت کہ ہر سال اس گلاب سے خانے کعبہ کو دھویا جاتا ہے. بھلے اس کے گلاب جل سے ہر سال خانہ کعبہ کو دھوتے دھویا ہیں. جاتا ہے. شباب فاطمہ شما بخانی میخانی بھلے می کنی بخانی کائنات فاطمہ شما بخانی کائنات بڑے گل فروشی پھول کی دکان نزدیک خانہ ماں یہ گل فروشی بزرگ است. ہمارے گھر کے قریب ایک بڑی پھول کی دکان ہے. درآن گل فروشی گل ہائی زیبا و رنگا رنگ وجود دارد. اس پھول کی دکان میں خوبصورت اور طرح طرح کے پھول موجود ہیں. مردم زیادی ہر روز این گل فروشی میں آئین زیادہ بہت سے لوگ ہر دن اس دکان میں آتے ہیں. وہ گل ہائی گوناگون اور طرح طرح کے پھول مانند روز روز گل یاد گل لالے گل نرگس گل شقائق گل مریم وغیرہ انتخاب می کنند و می خرند جیسے کہ روز یاس لالے نرگس شقائق مریم کو چوز کرتے ہیں اور خریدتے ہیں. آنها علاوہ بر خریدن گل برائے خانه شان وہ لوگ اپنے گھر کے پھولوں کو اپنے گھر کے علاوہ بھی آنہا علاوہ بر خریدن گل برائے خانہ شان وہ لوگ اپنے گھر کے لیے گلاب خریدنے کے علاوہ وہ اپنے گھر کے لیے یعنی وہ لوگ گل اپنے گھر کے لیے خریدنے کے علاوہ بے مناسبت ہے مختلف اوکیشن پر مختلف مناسبتوں پر مانند روز مادر روز پدر جشن تولد و ازدواج یک شاخه یک دسته گل زیبا می خرند و ہدیے می دہند جیسے کہ مدرس ڈے فادرس ڈے برتھ ڈے پارٹی ویڈنگ پہ ایک خوبصورت ٹہنی یا ایک بکے یا پورا دستہ می خرند خریدتے ہیں اور ہدیہ دیتے ہیں گفٹ دیتے ہیں. در جہان صدہا گل برنگهای زیبا و اسمهای گوناگون وجود دارد. دنیا میں سینکڑوں طرح کے پھول خوبصورت پھول اور طرح طرح کے ناموں سے موجود ہیں. یکی از گلهای زیبا و خوشبودار در ایران گل محمدی است. ایران کے پھولوں میں سے ایک ایران میں خوبصورت اور خوشبودار پھولوں میں سے ایک ایران میں خوبصورت اور خوشبودار پھولوں میں سے ایک گل محمدی ہے. خوب ایک دقیقے خیلی خوب. نشاط فاطمہ شما بخانی دا زنجا شما خان دی ہے نا نه من نخوندم. بله بخانی. از گل محمدی گلاب و عطر درست می کنند. گل محمدی سے گلاب اور عطر بناتے ہیں. مردم از عطر برای خوشبو کردن بدن و لباسهای شون و از گلاب برای خوشبو کردن غذا بستنی و شیرینی ها استفاده می کنند. لوگ جو ہیں وہ عطر کو اپنے کپڑے اور باڈی کو خوشبو کرنے کے لیے لگاتے ہیں یوز کرتے ہیں اور گلاب سے
जो खाना होता है जैसे कि आइसक्रीम और पेस्ट्री वगैरह केक उसको वो करने के लिए खुशबूदार करने के लिए यूज करते हैं, खुशबू करने के लिए यूज करते हैं। खुशबू तरीन गुलाब ईरान, खुशबू तरीन गुलाब ईरान, गुलाब कुमसर काशान अस। ईरान का खुशबू तरीन गुलाब जो है वो गुलाब कुमसर काशान है। बस के हर साल बा इन गुलाब को नई खाबेरा में शुयंद, और इस गुलाब से हर साल खाने काबा को धोया जाता है। शुमा पे खानी सैयदा गबरानी। भले आका। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। गुल फरोशी, फूलों की दुकान। नजदीक खाने माँ या गुल फरोशी बुजुर्ग आस्त। हमारे घर के नजदीक एक बड़ा फ्लावर का शॉप है। दर आन गुल फरोशी गुल हाय जीबा व रंगारंग वजूद दारत। उस फ्लावर शॉप में अलग अलग तरह के अलग खूबसूरत अलग अलग रंगों के फूल होते हैं। मर्दों में ज्यादा हर रोज बे इन गुल फरोशी मी आयंद व गुल हाई गुनागुन मानंदे रूज यास लाले नरगिस शकायक मरियम वगैरह इंतखाब मी कुनन व मी खरीदन। मी खरान चूज करते हैं और मी खरन खरीदते हैं। ज्यादातर लोग उस बहुत से लोग उस फूलों की दुकान में आते हैं और तरह तरह के फूल जैसे कि रोज यास लाले नरगिस शकायक मरियम को चूज करते हैं और उसे खरीदते हैं। आनहा अलावे बे खरीदन गुल अलावे बर खरीदने गुल बराए खाने माईशान अपने घरों के लिए फूल खरीदने के अलावा वो बेमुनासिब बतेहाई मुख्तलिफ मानंदे रोज़े मादर, रोज़े पिदर, जश्न तवल्लुद व इज़्दिवाज यकी शाखे या यक शाखे या यक दस्ते गुल ज़ीबा मी खरन व हदिये मी दहन। अपने घर के लिए फूल खरीदने के अलावा वो डिफरेंट ओकेजन्स पे जैसे कि मदर्स डे, फादर्स डे, बर्थडे पार्टी और वेडिंग सेरेमनी के लिए एक फूल या बुके गिफ्ट में देते हैं। दर जहान सदा गुल दर जहान सदा गुल बा रंगे हाई जीबा व इसमें हाई गुनागुन वजूद दारत। दुनिया में सैकड़ों फूल अलग अलग रंग के खूबसूरत रंगों के और खूबसूरत और अलग अलग नामों के फूल वजूद है पाए जाते हैं। यकी अजगुल हाई जीबा व खुशबूदार ईरान गुल मोहम्मदी आस। उनमें से ईरान में खूबसूरत और खुशबूदार फूलों में से एक ईरान में खूबसूरत और खुशबूदार फूलों में से एक गुले मोहम्मदी है। गुले मोहम्मदी खूब मासूमे मैम शुमा मिखानी खानू में मासूमे जी आगा मिखानी जी बले बेखानी जी ना बेगू बले भले बेगी बले इतने दिन से जी और बले में तब बले कीजिए भले बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अर्ज गुले मोहम्मदी गुलाब व अत्र दुरुस्त मी कुनंद आज गुले मोहम्मदी गुलाब व अत्र दुरुस्त मी कुनंद अत्र मी कुनंद। हाँ गुले मोहम्मदी एक फूल का नाम है। गुले हाँ। मोहम्मदी से गुलाब जल व अत्र दुरुस्त मी कुनंद और इत्र बनाते हैं। गुले मोहम्मदी से गुलाब जल और इत्र बनाते हैं। मर्दुम अत्र बराए खुशबू करदन बदन व लिबास हाय
لباس عائشان مردوم از عطر لوگ عطر سے برائے خوشبو کردن بدن کو خوشبودار کرنے کے لیے، وہ لباس عائشان اور اپنے کپڑوں کو خوشبو کرنے کے لیے، وہ از گلاب اور گلاب سے برائے خوشبو کردن غذا بستنی و شیرینی کھانا آئس کریم اور مٹھائیوں کو خوشبو کرنے کے لیے استفادے میں کنن یوز کرتے ہیں. متوجہ شدی؟ جی بلے. بخانی خوشبو ترین گلاب ایران، خوشبو ترین گلاب ایران، خوشبو ترین گلاب ایران. کا اسکرین نہیں ہو رہی ہے. اسکرین آپ کو نہیں دکھ رہی؟ کسی کو آپ لوگوں کو دکھ رہی ہے اسکرین؟ بھلے نگاہ کنید. خوشبو ترین گلاب ایران، ایران کا سب سے خوشبودار پھول. ایک منٹ آ رہا. خوشبو ترین گلاب ایران، گلاب قمصر کاشان است. کاشان کا گلاب قمصر ہے. ایران کا سب سے خوشبودار پھول کاشان کا قمصر پھول گلاب ہے کہ ہر سال ہر سال با ان گلاب خانہ کعبہ رامیشورن، ہر سال یہ گلاب سے خانہ کعبہ کو دھوتے ہیں. آسان. کسی دیگر مانده گل زهره شما میخوانی؟ آقای کاشف شما بخوانید. بسم اللہ الرحمن الرحیم. گل فروشی نزدیک خانہ ماں یا گل فروشی بزرگ ہے. نزدیک خانہ ماں مضاف مضاف الیہ پڑھیے نا. نزدیک خانہ ماں یا گل فروشی بزرگ است. ہمارے گھر کے نزدیک ایک بہت بڑی پھولوں کی دکان ہے. در آن گل فروشی گل ہائی زیبا و رنگا رنگ وجود دارد. اس گل کی دکان پر پھول اور طرح طرح کے رنگ برنگے خوبصورت اور رنگ برنگے پھول موجود ہیں. مردوں میں زیادہ ہر روز بین گل فروشی میں آئند. بہت سارے لوگ ہر روز اس پھول کی دکان پر آتے ہیں. گل ہائی گنگو مانند روز یاس لالے نرگس شقائق مریم وغیرہ انتخاب خرند چوز کرتے ہیں. یعنی لوگ طرح طرح کے پھول جیسے روز، یاس، لالے، نرگس، مریم وغیرہ چوز کرتے ہیں. یعنی چوز کرتے ہیں اور خریدتے ہیں. انتخاب کرتے ہیں اور خریدتے ہیں. علاوہ بر خریدن گل برائے خانہ ہائشان بمناسبت آئے مختلف مانند روز مادر، روز پدر جس نے تولد و ازدواج، روز پدر جس نے تولد و ازدواج، وہ اپنے گھروں کے لیے پھول خریدنے کے علاوہ مختلف مناسبتوں پر جیسے مدر ڈے، فادر ڈے، برتھ ڈے، ازدواج یا شادی کی پروگرام میں رسم میں ایک ٹہنی یا ایک گلدستہ زیبا خوبصورت گلدستہ میخران خریدتے ہیں. وہ ہدیہ میں دہن اور گفٹ دیتے ہیں. درجخان صدقہ گل با رنگ ہائی زیبا و اسماعی گنگو وجود دارد. پوری دنیا میں سینکڑوں پھول طرح طرح کے خوبصورت رنگ اور ناموں کے موجود ہیں. یکی از گل ہائی زیبا و خوشبو در ایران گل محمدی است. ان پھولوں میں سے ایک خوبصورت خوشبودار اور خوبصورت پھولوں میں سے ایک ایران میں خوبصورت اور خوشبودار پھولوں میں سے ایک گل محمدی است. گل محمدی ہے. آسان. گل زہرہ شما میخوانی؟ بلے آقا. بخوانی زود بخوانی کے جلو بخوانی میں آگے پڑھیں ہم پھر.
بسم اللہ الرحمن الرحیم. از گل محمدی گلاب عطر عطر نہ عطر، فارسی میں عطر کہتے ہیں، ہم عطر کہتے ہیں. عطر درست می کنند. گل محمدی سے گلاب جل اور عطر بنایا جاتا ہے. بنایا جاتا ہے مردوں نہیں، درست بھی کنن بناتے ہیں. از گل محمدی. بناتے اتنی دیر سے کیا سن رہی تھی پھر گل زہرا؟ اتنی لوگوں نے ترجمہ کیا، اتنی دیر سے کیا سمجھ رہی تھی آپ؟ از گل محمدی گلاب عطر درست می کنن. گل محمدی سے گلاب جل اور عطر بناتے ہیں. مردم از عطر برائے خوشبو کردن بدن کو تھوڑا. مردم از عطر برائے خوشبو کردن بدن، لوگ عطر سے اپنے بدن کو خوشبو کرنے کے لیے، و لباس شان اور اپنے کپڑوں کو خوشبو کرنے کے لیے. بخاری کو از گلاب برائے خوشبو کردن خوشبو کردن غذا بستنی استفاده شیریها و استفاده میکنند. لوگ گلاب جل سے کھانا، آئس کریم اور کھانے کی چیزوں کو استفادہ کرتے ہیں. بھلے. خوشبو ترین گلاب ایران بھلے. گلاب قمصر کاشانہ. آگے کیا ہے؟ اتنی دیر سے اگر اتنی بار پڑھنے کے بعد لوگ پڑھ رہے تھے. گلاب قمصر کاشانہ. خوشبو ترین گلاب ایران کا سب سے خوشبودار پھول، خوشبودار گلاب کاشان کا گلاب قمصر ہے. کہ ہر سال با این گلاب خانہ کعبہ رامی شویان. یہ کعبے کو دھلنے کے لیے ہر سال با این گلاب، اس پھول سے، اس گلاب سے، خانہ کعبہ کو میشویان. سادہ سیدھے لفظ ہیں، ترجمہ سیدھا ہے، لیکن آپ اس پہ دھیان ہی نہیں دے رہے ہیں. آپ الگ سے ترجمہ کرنے پہ لگی پڑی ہیں. سیدھا سامنے کی بات ہے، ان کا لفظ تو لفظ بھی ترجمہ کریں گی. ہر سال یعنی ہر سال، با این گلاب، اس گلاب سے، خانہ کعبہ کو میشویان دھوتے ہیں. سیدھا ہے بالکل. شباب فاطمہ شمامی خانی زود بخانی کے ماں تمام کو نیم بس یا اگر فردہ بخانی دشکالی ندارت می خانی گل آگا دکھائیے. بھلے بخانی. گل فروشی فلاورز کی دکان. نزدیک خانہ ماں یک گل فروشی بزرگ است. ہمارے گھر کے پاس فلاورز کی بڑی دکان ہے. در آن گل فروشی گلهای زیبا و رنگارنگ وجود دارد. اور اس دکان میں الگ الگ طرح کے پھول موجود ہیں. مردم زیادی ہر روز این گل فروشی میں آیند. مردوں میں زیادہ تر لوگ بہت سے لوگ ہر روز اس دکان پہ آتے ہیں. و گلهای گوناگون مانند روز یاس لالے نرگس شقائق مریمو وغیرہ انتخاب میں کنند و می خرند. زیادہ تر لوگ اس دکان پہ آتے ہیں اور الگ الگ طرح کے فلاورز دیکھتے ہیں، پسند کرتے ہیں اور خریدتے ہیں. خیلی خوب. ماں کیوں وقت کم مان دے، ماں جلو می خانی، کیونکہ وقت کم رہ گیا اس لیے ہم آگے پڑھتے ہیں. لطفاً پاسخ دہید، برائے مہربانی جواب دیجئے. گل زہرا آپ کو آواز آ رہی ہے یا نہیں آ رہی ہے؟ آ رہی ہے تو بولیے تو صحیح. بلے آغا آ رہی ہے. گل زہرا ہستان بلے آغا. نہ آل زہرا
خوب زهرا زیشان سلام شما خوبی؟ وعلیکم سلام. بله من خوبم. شما شما خوبی؟ بفرمایید مردم به چه مناسبت هایی گل میخرند؟ مردم به چه مناسبت هایی؟ مردم به مناسبت های مختلف یا گوناگون مانند روز مادر، روز پدر و غیره گل میخرند. متوجه هستید؟ بله مردم به مناسبت های مختلف مانند روز مادر، روز پدر، جشن تولد و ازدواج گل میخرند. شباب فاطمه شما بفرمایید از کدام گلاب درست میکنند؟ از گل محمدی گلاب درست میکنند. بله تحسین فاطمه شما بفرمایید هر سال با کدام گلاب خانه کعبه را میشویند؟ ہر سال با گلاب خمسر کاشان خانه کعبه را خانه کعبه را میشویند. یک دقیقه چه کسی فرموده؟ چی فرموده؟ بله خیلی خوب نگاه کنید. بعد از شما کائنات سبیکه شما بفرمایید مردم از عطر و گلاب برای چه کارهایی استفاده میکنند؟ مردم از عطر برای خوشبو کردن بدن و لباس شان گلاب برای خوشبو کردن غذا بستنی و شیرینی ها استفاده میکنند. بله خیلی خوب. سکینه در کشور شما چه گلهایی وجود دارد؟ در کشور ما گلهای وجود دارد مانند کمل بله و رات کی رانی بله سن فلاور وغیرہ سورج مکھی وغیرہ وجود دارد. خب شما کدام گل را بیشتر دوست دارید؟ آقای کاشف شما کدام گل را بیشتر دوست دارید؟ بله آقا شما کدام گل را بیشتر دوست دارید؟ من گل گلاب گل روز من گل روز را بیشتر دوست دارم. بله خیلی خوب. شما بفرمایید سیدہ کبرانی در جشن ازدواج یا تولد دوستان تان چه چیزهایی ہدیے میں دی؟ یعنی مانا کنید آپ اپنے دوستوں کے شادی کی پارٹی میں آپ کے دوستوں کو کون سی چیز گفٹ میں دیتے ہیں؟ بله بفرمایید. من در جشن ازدواج یا تولد دوستان من هدیه‌های گوناگون میدهم. یعنی چیزهای گوناگون هدیه میدهم. چیزهای گوناگون مانند پانچواں بتائیے. بله پانچواں نہیں سمجھ میں آیا. کیا سمجھ میں نہیں آیا؟ 5 نمبر والا دیکھیے درکشور شما آپ کے ملک میں کون کون سے پھول موجود ہیں؟ آپ کے ملک میں آپ کی کنٹری میں کون کون سے پھول ہیں ان کے نام لے لیجیے. درکشور مان مثلا کمل، گل روز، گل روز وغیرہ وجود دارد. خوب در جشن ازدواج یا تولد دوستان تان اپنے دوستوں کی برتھ ڈے پارٹی یا شادی میں چه چیزائی ہدیے می دہید؟ کیا گفٹ دیتی ہیں آپ؟ گھبرانی کیف و دستے گل ہدیے می دہد. در جشن ازدواج یا تولد دوستان مان چیزهای گوناگون مانند کیف، روسری، لباس، کاف وغیرہ ہدیے می دہیم. با واضح دیکھیں یہاں پر یکیاس کا استعمال سکھایا ہے. جو کہاں پہ آیا تھا یکیاس؟ یہاں پہ آیا تھا. دیکھیں اس لیے میں نے یہاں پر پہلے ہی لائن کھینچ دی تھی تاکہ میں آپ کو بتا سکوں بعد میں. یکیاس اور میں پہلے بتا چکا ہوں یکیاس کے بعد جمع ورڈ آتا ہے. جمع بہت سو میں سے ایک، بہت سو میں سے ایک، اسی کا یہاں پہ استعمال سکھایا ہے. با واضح یکیاس جملے بسادید. یکیاس کے ذریعے سے جملہ بنائیے. ماں کتاب فارسی خاندان، ماں کتاب فارسی خاندان، ماں یکیاس کتاب فارسی را می خانیم. نگاه کنید ماں نگاه کنید چی فرمودید؟ کسی چیزی فرمود؟ خیلی خوب نگاه کنید. یکیاس کے ذریعے سے جملہ بنانا ہے. ماں
کتاب فارسی صدائے من میر سے بلے ماں بولے خدای کتاب شما میرے فارسی خاندان ماں کتاب فارسی خاندان چطور ماں یہ کی اس کا استعمال ہے یہ کی آز جمع لائیں گے کتاب ہائیے فارسی ماں یہ کی اس کتاب ہے فارسی را می خانی می خانی یہ کی اس کا استعمال ہے اور آپ جانتے ہیں یہ کی اس کے بعد جمع آئے گا خوب یہ الان شما بگید یہ فرزندام صدای من میرسه بله فرزندام سیب خوردن بسازید فرزندم یکی از سیبها میخورند فرزندام بنائیے بھائی آپ لوگ فرزندم یکی از سیبها میخورند سیبها میخورد خوردن کے ساتھ را آتا ہے بھول گئے آپ لوگ بله فرزندم یکی از سیبها را میخورد آپ لوگوں کو سمجھ نہیں آیا کوئی لوگ بول ہی نہیں رہے آپ لوگ کیسے پتہ لگے کہ آپ لوگ پریکٹس کر رہے ہیں یا نہیں میں نے نگاہ بھی فرمائی کیسے یہ قیاس کے بعد جمع آتا ہے ماں یہ قیاس کتاب ہے فارسی رامی خانین فرزندم یہ قیاس سیبھا را میخورد دو احمد پنجرے باز کردن بے سازید یہ قیاس کے ذریعے سے باز بے سازید احمد یکی از پنجره بله احمد پنجره را باز میکنند یکی از پنجره ها را باز میکند سمجھ میں آیا یکی از کے بعد اگر یہ یہاں پہ مفرد ہے تو سنگرل ہے تو آپ اس کو جمع بنائیں کیونکہ یکی از کے بعد احمد یکی از پنجره ها را باز میکند متوجہ شدید بله الان از کتاب بخانی شمارے سے جملے میں سازید یہ کیا اس کے ذریعے سے مریم یکی از کتاب ہارا ہدیه میدهد یکی از کتاب ہارا هدیه میدهد شماره 4 ما کتاب فروشی رفتن ما یکی از کتاب فروشی میرفتند دیکھیے خوردن کے ساتھ را آتا ہے آپ کو سب کو معلوم ہے باز کردن کے ساتھ بھی را آتا ہے ہدیہ دادن کے بھی را آتا ہے لیکن رفتن کے ساتھ بے آتا ہے ما بے یہ کیا کتاب فروشیہا ما بے یہ کیا کتاب فروشیہا میراویم بلے من پیراہن سفید پوشیدان من یکی از پیراهن سفید می پوشم دوباره یکی من به خدمت سازید من یکی از پیراهن سفید می پوشم پیراہن سفید نا سفید را آئے گا پوشیدن کے ساتھ من خاموش کس نے یہ کہا من یہ کیا پیراہن سفید ہا کس نے کہا پیراہن سفید ہا وہ ہاتھ اٹھائے یعنی وہ بتائے کس نے کہا سفید کے ساتھ ہاں نہیں لگے گا پیراہن کے ساتھ صفت کبھی جمع نہیں آتی پیراہن ہے سفید مان یہ کیا پیراہن ہے سفید را بھی پوشم کسی نے کہا تھا ابھی مجھے آواز آئی تھی من یہ کیا پیراہن سفید ہارا نا صفت میں بار بار بتا چکا ہوں صفت کبھی جمع نہیں آتی من یہ کیا پیراہن ہائی سفید را می پوشم شمارے 6 پیدارام فرودگاہ کار کردن بسازید پیدارام یکی از فروشگاه کار کردن کے لیے دار آتا ہے پیدارام
در یہ کیا در یہ کیا فرودگاہ کارمیکنات. میرے پاپا ایئرپورٹوں میں سے ایک ایئرپورٹ پر کام کرتے ہیں. خوب لطفاً جائے گزین کنید یہاں پہ برائے کا استعمال ہے, وہی جو میں آپ کو بار بار بتا چکا. برائے خریدن مردم برائے خریدن گل به گل فروشی می روند. بسازید دانش جوها برای خریدن کتاب به کتاب فروشی می روند. دانش آموزان دیدن حیوانها باغ گوش برای دانش آموزان برای دیدن کتاب فروشی می روند. نہ دیکھیے دانش آموزان جانوروں کو دیکھنے کے لیے کتابوں کی دکان پہ جاتی ہیں آپ جانور دیکھنے؟ باغ گوش نہیں, کسی نے کہا کہ کتاب فروشی میں روان, یا پیچھے رہ گئی پہلے جملے پہ پڑھی ہیں. دانش جوہا برائے خریدن کتاب به کتاب فروشی می روان. نمبر 2 پہ دانش آموزان برائے دیدن حیوان به باغ گوش می روان. چڑیا گھر جاتے ہیں, زو جاتے ہیں. سے پدر و مادرام زیارت امام رضا می روند. پدر و مادرام برائے زیارت کردن به حرم امام رضا علیہ السلام می روند. میرے ممی پاپا زیارت کرنے کے لیے امام رضا کے حرم میں جائیں گے. مان گرفتن برائے گرفتن پھول بے بانک می روان. مان برائے گرفتن پھول بے بانک می روان. پیسے لینے کے لیے بینک جاتا ہوں یا جاتا ہوں. اب یہاں پر رفتن اور برگشتن کی پریکٹس ایک ساتھ ہے. رفتن اور برگشتن میں نے آپ کو اس کی بھی پریکٹس خوب کرائی تھی. من ساعت حجب صبح دانشگاہ می روان و ساعت 12 برمی گردم. من ساعت حجب مدرسے می روان و ساعت 12 به خانے برمی گردم. میں 7 بجے مدرسے جاتا ہوں یا جاتی ہوں اور 12 بجے گھر پلٹتا ہوں یا پلٹتی ہوں. خوب کارمند ہاں تھوڑا ساعت ہفت بے ادارے میں برمی. بھلے علی ساعت دے آرائش گاہ ایک ساتھ بات. علی علی ساعت سے میرواد ساعت یک وہ ایک ساعت بعد برمی گردد 1 گھنٹے بعد پلٹ آتا ہے. بھلے علی ساعت دے بے آرائش گاہ میرواد وہ 1 ساعت بعد برمی گردد. علی 10 بجے آرائش گاہ یعنی سیلون جاتا ہے 1 گھنٹے بعد پلٹ آتا ہے. ماں فردا کشور مان دہروز بعد. ماں فردا بے کشور مان می رویم. ماں فردا بے کشور مان می رویم و دہروز بعد برمی گردیم. دہروز بعد برمی گردیم 10 دن بعد پلٹ آئیں گے. برمی گردیم برگشتن اور رفتن کا استعمال ہے. رفتن اور برگشتن کے استعمال کی پریکٹس ہے. شمارے 4 آن کارگران صبح کارخانے می روند و شب خانه برمی گردند. آن کارگران وہ کارگر یعنی مکینک کام کرنے والے صبح بے کارخانے می روان. صبح کہاں جاتے ہیں؟ کارخانے یعنی فیکٹری جاتے ہیں. شب بے خانے برمی گردان اور رات کو گھر پلٹ آتے ہیں. با تصویر ہے زیر 2 جملے بیگی 2 تصویروں کے ذریعے 2 جملے کہیے. ہیپی برتھ ڈے من بے مناسبت جشن تولد دوستام بے دوستانام ہدیہ ہائے گوناگون میدہام. یا چیز ہے مختلف ہدیے میدہام. ایک جملہ اور بنا دیجئے. من بے مناسبت ہے مختلف بے دوستان مان ہدیے میدہام. مثلا اور طریقے کا جملہ. پارک ہے یہ من برائے تفریح با دوستانم بے پارک می روام و 4 ساعت انجامی مانم. یا بلے خدم برائے پیادی می روم برائے پیادی روی پارک می روم بے پارک می روم. این آقا تعمیر کاره ساعت موچی است. من ساعت امرا برای تعمیر به تعمیرگاه می برم. یہ آقا گھڑی مکینک ہے, میں اپنی گاڑی کو صحیح کرنے کے لیے لے جاتا ہوں. من برائے زیارت
من برای زیارت به حرم حضرت معصومه میروم و دهروز آنجا میمانم. یعنی ان تصویروں سے، یہ برتھ ڈے کی تصویر ہے تو گفٹ کے ساتھ تصویر جملہ بنانا ہے، یہ پارک ہے، اس پارک کا، یہ اس کا، یہ اس کا، ٹھیک ہے. خوب متوجہ شدید یا نا فردا درس 11 کتاب کار حل کنید و بیایید. وصلی اللہ علی محمد و آلہ الطاہرین. 6 دقیقه اضافی معذرت میخوام، عذر میخوام. خدا حافظ.